Bonjour à tous, aujourd'hui on va voir un exercice FlixPad. Alors, en utilisant le fichier courrier.xml, réalisez la requête XPath suivante. Donc, قبل ما نبدا في الخدمة ديال التمرين, je vais vous montrer la méthode ديال l'exercice FlixPad. Alors, il مشينا في les examens de fin de formation, normalement شنو كيديروا كيعطيونا واحد le document XML. Ou concernant les questions, soit qui attaque une requête XPath, ou je vous voilà la requête XPath atteint l'expression ديالها ou bien qui attaque l'inverse, qui attaque واحد l'expression وعن طريق هذيك l'expression انت كتخرج la requête XPath. Alors في le cas ديالنا هنا غتكون عندنا واحد l'expression يعني كيعطيك واحد des indications وانت كتخرج la requête XPath ديالك. اوكي. Alors بالنسبه للكوريي XML هو عندنا ديجا prêt, donc انا غادي نحط لكم في la description هو الكوريي ديالو. Et en plus غادي نحط لكم حتى واحد دو زيكزارسيس بالكوريجي باش تخدموهم باش يعني تفهموا مزيان هاد لا نوسيون ديال ليكسباد. الوغ حنا غادي نحاولوا نفهموا الكوريي ديالنا يعني ليكسامل عاد ابري نمشيو للكوريجي. دونك اول حاجه عندنا لو برولوج, ensuite عندنا لو دوكتال, دونك انا دايره في سامتين ما كيهمنيش, دونك اللي كيهمني دابا هو لو كوريي ديالي. اوكي, عندنا ليليمون راسين هو كوريي. Alors, فيه des lettres. كل lettre عندها une adresse expédition ديالها وعندها une adresse destination. بالنسبة للادريس expédition, comme sous-élément عندها nom, عندها appartement, rue, code postal, ville. وبالنسبة للادريس destination حتى هي عندها nom, appartement, rue, code postal, ville وزايد عليها بالباي. Ensuite, هاد la lettre هادي عندها الفيل وعندها la date. Et chaque date عندها jour, mois, année. Ensuite, هاد la lettre عندها l'objet وعندها le corps. وبالنسبة le corps فيه plusieurs paragraphes. Ça marche? Ok. نرجعو l'exercice ديالنا. Alors, la première question, تتقول لنا غتعطيني les objets ديال les lettres dans la ville de l'adresse expédition et Tunis. Ok. قال لك عطينا لي زوبجي, نعطيوهم لي زوبجي يعني غندير دو سلاش اوبجي دي لتر دون لا فيل, يعني كنمشي ندخل لا لتر وكنمشي لا فيل ديال لادريس اكسبيديسيون, يعني خاصني نفهم غير ليكسبريسيون اللي عطاوني كيفاش دايره. ندخل لا لتر, دونك انا نقدر ندير دو سلاش ونمشي نقدر ندير سلاش, يعني اللي بغيت. انا غادي نبدا بسلاش, الا بديت بسلاش خاصني ندير ليليمون راسي اللي هو كوريي. انsuite عندنا لتر. Ensuite, قالك la ville ديال l'adresse expédition. إلا لاحظتوا في الكوريي ديالنا عندنا نطلع عندنا l'adresse expédition وسطها كاينه لا فيل, دونك خاصني نبدا بادريس expédition عاد الفيل. قالك la ville est égale Tunisie. Donc voilà, هادي هي لا ريبونس ديالنا, يعني كناخذ لي زوبجي dans la ville ديال l'adresse expédition est égal Tunis. Ok? C'était pour la première question. Et là, مشينا la deuxième question, je voulais que t'atteignes les noms, les types d'eau par mille. Et les types d'eau, بهاد le mot هذا. Donc, هما قالك les noms. إلا لاحظتوا بأن في le fichier ديالنا عندنا هاد l'élément nom كاين في adresse expédition كاين في adresse destination. هما ما حدوش ليه اش من نوم بالضبط. أنا ما غاديش نحدد لهم اش من نوم. يلا. دونك غادي نديرو دو سلاش نو. ensuite غادي نديرو قال لكم كي كومونس, دونك غنخدمو بلا فونكسيون start with, دونك start with ياك غنحل لي بارونتيز غندير بوين فيرغول ميل. الوغ شنو كنقصدو بهاد بوين؟ هاد بوين كنقصدو بها لو نو كورون. لو نو كورون اللي خدامه فيه انا هو دو سلاش نو, يعني في العود ما نجي لهنا ونشد هاد دو سلاش نو نعاود نكتب هنا سمي كندير بوين, يعني عندكم لو شوا. غير هي بوين سي تري براتيك, علاش؟ حيت لينا فرض لو شومان الا كان عندكم هنايا طويل, يعني سي با لا بين باش نجي هنا ونعاود نكتبو تاني كاملو, دونك يسيفي باش ندير بوين كنقصد بها لو نو كورون اللي خدامه فيه. اوكي. باردون, هنا غادي ندير بارونتيز, نفس البارونتيز عاد ندير الكروشي. دونك الا مشينا لا كيسيون 3,
قال لك تعطيني les lettres dont la ville de l'adresse expédition et l'adresse destination sont différentes. OK? Donc غنبداو بالlettres. Après شنو غادي نمشيو نشوفو؟ قال لك تعطيني les lettres les la ville de l'adresse expédition destination sont différentes. Donc انا في العود ما ندير دو سلاش lettre غادي ندير غير بوين وغندخل l'adresse expédition slash ville ياك خاصها تكون ديفيرون على بوين adresse destination slash ville tout simplement. OK يعني كنمشي ندخل لا lettre ندخل adresse expédition la ville ديالها خاصها تكون ديفيرونت على لا ville ديال l'adresse destination وديما هاد بوين كيف قلنا كنقصد بها لو نو كورون اللي هي لا lettre ديالي. OK la question 4 كتقول لي غتعطيني le nombre des lettres rédigées en janvier 2002. OK donc هنا بغينا le nombre كنخدموه بلا méthode الكاونت. OK donc غنستعملو الكاونت ديال ديال les lettres اللي rédigées en janvier 2002. OK donc غادي ندخل lettres ça marche. Ensuite pardon on dira en minuscule ندخل lettres en plus هنا كنشوفو خاص le mois يكون est égal janvier و l'année تكون حتى هي 2002. donc هادي هي la condition يعني انا ما بغيتش n'importe quelle date يعني بغيتها في هاد لا دات هادي بريسيس. donc خاصني نجي لهنايا ونشوف لي lettres اللي لا دات ديالهم le mois خاص يكون janvier و l'année تكون 2002. donc غنجي ندير بوين ندخل لا دات وندخل le mois est égal يعني le mois خاص يكون عندنا janvier وغنديرو هنايا الاند ثاني بوين date خاص pardon l'année voilà تكون and l'année est égale voilà l'année est égale 2002. voilà يعني هنا كنحسب يعني كناخذ لو نومبر ديال لي lettres اللي لو موا ديالهم est égal janvier and l'année est égale 2002. donc بقات لينا la dernière question تقول لك تعطيني l'objet de la lettre contenant plus de 2 paragraphes. l'objet de la lettre نبغاو l'objet donc نبداو بالobjet objet ديال la lettre اللي فيه اكثر من 2 paragraphes. donc هنا كنخدم نورمالمون باش بالكاونت يعني خاص يكون داك ليليمون باراغراف كبر من 2 يعني اكثر من 2 يعني contenant plus de 2 paragraphes يعني هنا غادي ندير l'opérateur logique كبر. donc كنستعمل la méthode count. ensuite كندير l'élément p سيكون كبر من 2 tout simplement. ça marche. donc هذه هي لا كوريكسيون ديالنا ديال هاد الاكسادة سي تري فاسيل يعني نورمالمون خاصني نكون تنفهم غير ليكسبريسيون باش نقدر نخرج لا روكيت اكسباد ديالي. الوغ في لا ديسكريبسيون غتلقاو هاد ليكسيرس هذا بالكوريجي ديالو كيف قلت لكم انا حط لكم هاد دوطخ اكسيرس باش تخدموهم وحتى لو كور اكسباد يعني في حاله اللي ما شافش لا فيديو بريسيدونت اللي دايره فيه يعني لو كور ديتايي غادي نحطو حتى هو في لا ديسكريبسيون. Alors merci pour votre attention et n'hésitez pas de nous contacter si vous comprenez pas quelque chose. À bientôt.